وحده لا شريك له ولا نظير له ولا أمير له ولا رفيق له ولا مشير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وحضورنا ومعصومنا ومحبوبنا محمدا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن كنتم في ريب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. سو ڏوهه کڻي، لک ڊوهه کڻي، مان تو در آيو آهيان ڌڻي. سو ڏوهه کڻي، لک ڊوهه کڻي، مان تو در آيو آهيان ڌڻي. انصاف ڪندي به توکي ٺهي، اڄ معاف ڪندي به توکي ٺهي. پر هڪڙي ڳالهه ڪبي سائين، الله پنهنجي وچ ۾ نبي سائين، ڪجهه ان جي ڪري، ڪجهه پنهنجي ڪري، ڇڏ بخشش جي اڄ مهر هڻي. نبيء جي دين دامن ۾، نبيء جي دين دامن ۾ وڙهيل آيا به اگهجي ويا. نبيء جي دين دامن ۾ وڙهيل آيا به اگهجي ويا. اسان جهڙا ڪنا ڪوجها ڪريل آيا به اگهجي ويا. محمد اهو گلوا، محمد اهو گلوا، سڪڻ جو ناهي نالو. محمد جي محبت ۾ سڪل آيا به اگهجي ويا. لوگ ڪهتي هين خدا نظر نهين آتا، خدا نظر آتا هي جهان ڪڇ نظر نهين آتا. نه رئيس هون، نه امير هون، نه وزير هون، نه مشير هون. نه رئيس هون، نه امير هون، نه وزير هون، نه مشير هون. در مصطفيٰ ميري سلطنت هي، اس سلطنت کا فقير هون. ڪسي ڪي عيب ديک ڪر بي نقاب نه ڪر. खुदा बैठा है तू हिसाब न कर। क़ाबिल सद एहतराम, वाजिबुल एहतराम, मुंहिंजा इंतिहाई मोहतरम, मुकर्रम, अज़ीज़ो, दोस्तो, भाइरो ऐं बुज़ुर्गो, मां रब करीम जी रहमत हासिल करण जे लाइ हिकिड़ी आयत सगोरी अव्हां दोस्तनि जे ख़िदमत आलिया जे अंदरि तिलावत कई आहे। दुआ आहे त अलाह तबारक व तआला ॿुधण, ॿुधाइण, सम्झण ऐं सम्झाइण खां बाद रब साईं अव्हां ई असां समूरनि खे क़ुरान अज़ीम जे ॾसियल दॻ जे मथां अलाह तबारक व तआला अमल जी तौफ़ीक़ अता फ़रमाए। उलमा जी हाज़िरी, अव्हां दोस्तनि जी तशरीफ़ आवरी, दोस्तनि जो जानी माली तावन रब साईं पंहिंजे बारगाह इलाही जे अंदरि मंज़ूर ऐं मक़बूल फ़रमाए। पहिरियों मर्तबा अव्हां जे ॻोठ जे अंदरि मौलाना अहमदीन साहब जे इसरार ऐं सिक भरे सॾ ते रब साईं क़ुरान अज़ीम जी दीनी कचहरी में अचण जो मौक़ो ऐं शरफ़ नसीब फ़रमायो आहे। तादेर जेका घड़ी हिन क़ुरान वारी कचहरी, क़ुरान वारी महफ़िल में वेहूं ज़रूरत अमल जी आहे। दिस्तार जे मौक़े ते फ़ारिग थींदड़नि तुलबा खे इनाम ऐं एज़ादनि सां नवाज़ण जे लाइ ही दोस्तनि कचहरी सिंगारी आहे। दोस्त महिनत करे, कोशिश करे, जाखोड़ करे, क़ुरान जूं कचहरियूं, ही जलसा, ही प्रोग्राम इन जे करे रखंदा आहिनि त मन को समाज में सुधारो अचे, मन को इनक़िलाब अचे, का तब्दीली अचे। मक़सद अमल आहे। वक़्त खे बचाईंदे अर्ज़ रखां, दुनिया जे जहान में 1.25 लाख नबी आया, हर हिक नबी अल्लाह जो पैगाम, रब जो प्रोग्राम पहुचायो। अज़ीज़ो, हर दौर जे अंदरि ॿिनि क़िस्मनि जा इंसान गुज़रिया आहिनि। हिकिड़ो फरमाबरदारनि जो टोलो बि गुज़रियो आहे त नाफरमाननि जो जथो बि गुज़रियो आहे। अल्लाह जे नबियनि पंहिंजे पंहिंजे वक़्त में महिनत कई, अल्लाह जी तौहीद ॿुधाई, हक़ जा वाइज़, प्रोग्राम, नसीहत। जेके सियाणा हुआ, सेबता हुआ, ॾाहा हुआ, होशियार हुआ, उन्हनि अल्लाह जे नबियनि जी नबूवत ते ईमान आंदो। पर हिकिड़ा अहिड़ा बि हुया, थोरो तवजो बाक़ी तरतीब सां के दॻ ते ईंदासीं। हिकिड़ा अहिड़ा बि हुया जिन नबियनि खे सुञाणण जे बावजूद वॾाई, तकबर, हठ, गुरूर ऐं आकड़ जे करे अल्लाह जे नबियनि जे नबूवत जो इनकार कयो। पोइ रब करीम पंहिंजे नबियनि जी नबूवत मञराइण जे लाइ, पंहिंजे नबियनि खे ॾाढो बनाइण जे लाइ रब साईं पंहिंजे नबियनि खे मौजज़ा अता फ़रमाया ऐं जंहिं जंहिं नबी जे ज़माने में जंहिं जंहिं कम जो रिवाज हो, उरूज हो, रब साईं पंहिंजे नबियनि खे मौजज़ा बि उन नौइयत जा अता फ़रमाया। मूसा कलीमुल्लाह जे ज़माने में जादू जो वॾो उरूज हो, वॾा माण्हू जादूगर रहंदा हुआ। रब साईं मूसा नबी खे मौजज़ो बि अहिड़ो अता फ़रमायो। वाक़ियो तव्हांजो आलमनि खां ॿुधल आहे, तफ़सील में कोन वेंदासीं। फ़िरौन मैदान अमल में जादूगर जेके वठी आयो, रसियूं पिया सटनि त नांग पियो बणिजी वञे। मूसा कलीमुल्लाह अकेलो तौहीद जो झंडो खयूं बीठो आहे, हथ खे मुंहिंजा अल्लाह तुंहिंजे तौहीद जो मसइलो आहे, मुंहिंजे इज़्ज़त जो मसइलो आहे। अल्लाह पाक फरमाए मुंहिंजा कलीमुल्लाह तुंहिंजे हथ में छा आहे? अल्लाह सोटी आहे, बाठो आहे, लठ आहे। अल्लाह पाक फरमाए मुंहिंजा कलीमुल्लाह سٽڻ تنهنجو ڪم آ، ان مان ازدها نانگ مان الله پيو بنائي. توجه. موسيٰ نبي جڏهن لٺ کي هاسي ۾ لڱ ڏنو. ايڏو ته ازدها نانگ بڻيو جو سمورن جادوگرن جي نانگن کي کائي تباهه ڪري ڪر کڻي بيهي رهيو. ايڏو وڏو نانگ موسيٰ نبي پاڻ پوئتي ڍرڪيو. الله پاڪ فرمايو ته ڪليم الله ڊڄ نه. قرآن ۾ جملا آهن ولا تخف. الله پاڪ فرمايو ته منهنجا نبي ڀؤ نه ڪر، خوف نه ڪر. سٽيندين ته ازدها نانگ بنائي ڏيندومانء، جي وري پڪڙيندين ته ساڳي سوٽي بنائي ڏيندومانء. ابا معجزو نبي جو آ، ڪمال نبي جو آ، طاقت ڪنهن جي آ؟ هڪ قدرت ٿيندي آ، ٻيو قانون ٿيندو آ. رب سائين جناب آدم کي بغير ابي امان جي بنايو، حالانڪه قانون ته اهو پيو بڻجي هڪ مرد هجي هڪ مائي تڏهن اولاد ٿيندي، پر الله تبارڪ و تعالي جناب آدم کي بغير ابي امان جي بنايو. رب دنيا کي ميسيج ڏنو ته مان کي ڪنهن قانون جي ڪهاڻي. مان الله عرصي تي قادر. اچو عيسيٰ نبي جي زماني ۾. جناب عيسيٰ روح الله جي زماني ۾ طب ۽ حڪمت جو رواج هو. وڏا حڪمت جا ماهر ماڻهو رهندا ها. رب سائين عيسيٰ نبي کي معجزو به اهڙو عطا فرمايو جو ڪوڙهه جي بيماري آ، نبي هٿ ٿو ڦيري ته شفا ٿي ملي. ابا دنيا جا سيبتا ڏاها ڊاڪٽر گڏجي پون، هڪڙي مئل ماڻهو کان ڳالهرائي سگهندا؟ نه. پراڻي ۾ پراڻي قبر آ. جناب عيسيٰ روح الله مٿون به جملا پيو چوي قم باذن الله ته مردو ڪلام پيو ڪري. اها ئي ته خدا جي طاقت آ. اها ئي ته رب جي طاقت آ. اچو سائين جي زماني ۾ امام الانبياء، احسن الانبياء، اڪرم الانبياء، اجمل الانبياء، محمد مصطفيٰ مجتبيٰ دلربا صلي الله عليه وسلم جي زماني ۾ سو مان 90% عرب جا ماڻهو شاعر ها. ۽ وڏا شاعري جا مقابلا ٿيندا. شاعري تختين تي لکي ڪعبي جي ديوار تي ٽنگيندا. پوء اعلان ڪندا، آهي اهڙو عربن ۾ شاعر جيڪو اسان جي تڪبندي جو مقابلو ڪري. ۽ سيبتو شاعر ان کي چئبو آهي جنهن جو وزن ساڳو، بحر ساڳو، قافيو ساڳو، جو مصرعي جي وراڻي ٿلهه سان ملي، تڪبندي ۾ ڪوئي فرق نه اچي، ان کي سيبتو ۽ ڏاهو شاعر چئبو آهي. انهن جي شاعري کي ختم ڪرڻ جي لاء، انسانيت جي نورانيت ۽ هدايت جي لاء رب سائين پنهنجي رسول تي هي قرآن نازل فرمايو. قرآن نازل فرمايو. هڪ ڏينهن عربن ۾ ميلو لڳو، ٻاهرين ملڪن جا ماڻهو جج بڻجي آيا. بابا اڄ جنهن جي شاعري پهرين نمبر تي ايندي، وڏي وڏي انعامن ۽ ايوارڊن سان نوازيو ويندو. توجه ابا! سائينء جو صحابي آ، نبي پاڪ ڏي آيو، آقا اڄ عربن ۾ شاعري جو مقابلو آ، ماکي موڪل ڏيو ته مان هن عربن جي شاعرن جو مقابلو ڪيان. سائين فرمايو ڪيئن مقابلو ڪندين؟ سائين هن قرآن جي ذريعي. ڇا جي ذريعي؟ ۽ قرآن تڪبندي پيو ڪري. انا اعطينا ڪالڪوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. آهي نه تڪبندي ابا هلو اڳتي هلو. فرمايو الم نجعل الارض مهادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا. اڃا اڳتي هلو. فرمايو قل اعوذ برب الناس ملڪ الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ابا تڪبندي آهي، جڪ جوڙ ساڳي آ. سائين فرمايو توکي موڪل آ. صحابي ڇا ڪيو، تختي تي انا اعطيناک الڪوثر واري سڄي سورت لکي وڃي ڪعبي جي ديوار تي ٽنگي رسول ڏي موٽي آيو. بلند آواز سان. امام الانبياء محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو صحابي آ، توجه ته ڪجانء، الله اڪبر ڪبيرا، جناب رسول الله صلي الله عليه وسلم ڏي موٽي آيو، توجه ته ڪجانء، جيڪي جج بڻجي آيا، هاڻي شاعري جو مقابلو ٿيندو پيو آ، شاعري چيڪ ڪندا پيا آهن، وڏو ٽولو ماڻهن جو جمع آ، وڏا روسي ڪورا گڏجي آيا، شاعري جو وڏو مقابلو آ، توجه ته ڪجانء، تتيون ڪعبي جي ديوار تي ٽنگيون پيون آهن، جناب رسول الله صلي الله عليه وسلم جو صحابي سڄي سورت. سورت لکي ڪري ڪعبي جي ديوار تي ٽنگي آيو. توجه ته ڪجانء، جيڪي جج بڻجي آيا، هڪڙو جج اٿي آيو چيڪ ڪرڻ جي لاء، ڏسان ته شاعري ڪهڙي قسم جي آ، جيڪا پهرين نمبر تي تختي لڳي پئي آ. توجه ته ڪجانء، ان مون ٽي غلطيون ڪڍي آيو، گول دائرو لڳايو، هن جي وزن ۾ فرق آ، بحر ۾ فرق آ، قافيي ۾ فرق آ، ڪي مون ٻه غلطيون ڪڍي آيو، ڪي مون ٽي ڪڍي آيو، جڏهن پڙهندي پڙهندي آيو خدا جي قرآن تي. بلند آواز سان توجه ته ڪجانء، پوء مان ان جي ڪري ته هي جملا چوندو آهيان، عزت قرآن ۾ آ، عظمت قرآن ۾ آ، برڪت قرآن ۾ آ، رحمت قرآن ۾ آ، وحدت قرآن ۾ آ، شريعت قرآن ۾ آ، صداقت قرآن ۾ آ، عدالت قرآن ۾ آ، سخاوت قرآن ۾ آ، شجاعت قرآن ۾ آ، جنت قرآن ۾ آ ته عزت به خدا جي قرآن ۾ آ. بلند آواز سان توجه ته ڪجانء، جڏهن جج چيڪ ڪريو، ٻه ٽي مرتبا مطالعو ڪريو، ڪائي غلطي نظر نه آئي، عزيزو ڪيئن غلطي ڪڍين ها، هي شاعري ته ڪونه هئي، رب جو قرآن آ، وري ٻئي جج کي وٺي آيو، چي عجيب قسم جي تڪبندي آ، واهه جا جملا آهن، ٿي سگهندو آ، منهنجو دماغ ڪم نه پيو ڪري، عقل ڪم نه پيو ڪري، تون اچي ته نهار، وري ٻيو جج اٿي آيو، ٻه ٽي مرتبا پڙهيو، ڪائي غلطي نظر نه آئي، وري چيف جسٽس کي وٺي آيا، ٽي رڪني ڪميٽي ججن جي آئي، هڪڙي پاسي ڏانهن ٽي جج بيٺا ها، صورت هڪڙي آ. صورت هڪڙي آ، جيڪو وڏو جج آيو توجه ته ڪجانء، بار بار ورائي ورائي خدا جي قرآن کي پڙهندو پيو آ، ٻه ٽي مرتبا پڙهيو، ڪائي غلطي نظر نه آئي، ججن کي چوندو پيو آ، توجه ته ڪجانء، چي ٻين جي به شاعري تي مان نهاريو، سمورن ۾ غلطي نظر آئي، هيء ڪنهن عرب جي شاعر جي شاعري ناهي، رب جو ڪلام آ. رب جو ڪلام آ، توجه ته ڪجانء، جڏهن الله تبارڪ و تعالي هن ڪلام الله جي سچائي عيان ڪرڻ عيان ڪرڻ فرمائي، توجه ته ڪجانء، ڪافر چوندا پيا نعوذ بالله هي سچو ڪتاب ناهي، محمد رات جو بڻائي صبح جو اعلان ڪندو آ، امام الانبياء، احسن الانبياء، اڪرم الانبياء، اجمل الانبياء، محمد مصطفيٰ مجتبيٰ دلربا صلي الله عليه وسلم غمگين ٿي پيا، الله پاڪ فرمايو، حبيب! ڳڻتي ڪرڻ جي ضرورت ناهي، غمگين ٿيڻ جي ضرورت ناهي، آقا! تنهنجي ڪلام کي ڪوڙو چوندا پيا آهن، الله پاڪ فرمايو، حبيب! جي منهنجا الله، چوي نه مان الله چئلينج پيو ڪيان. جيڪڏهن سچو ڪتاب ناهي، چوين هن ڪتاب جهڙو ڪتاب ته بڻائي ڏيکايو. چئلينج خدا جي قرآن ۾ لکي پئي آ، کول رب جو قرآن، کول خدا جو قرآن. فرمايو، ان ياتون، ان ياتون بمثل هذا القرآن. الله تبارڪ و تعالي چيلنج ڏيندو پيو آ، حبيب چوين جيڪڏهن سچو ڪتاب ناهي هن قرآن جهڙو ڪتاب ته بڻائي ڏيکايو. توجه ته ڪجانء، خان گڏجي آيا، خان گڏجي آيا، ڏاڍا گڏجي آيا، اديب گڏجي آيا، شاعر گڏجي آيا، ننهن چوٽي جا زور لڳايائون پر هن ڪتاب جهڙو ڪتاب بڻائي نه سگهيا. توجه ته ڪجانء. وري الله پاڪ فرمايو، حبيب! سڄي ڪتاب جو مطالبو ڪيومان، نه بڻائي سگهيا، هاڻي مان الله نرمي ڪري ٻي پيو چئلينج ڪيان. کول خدا جو قرآن، سوره هود ۾ جملا بيٺا آهن، الله اعلان ڪندو پيو آ، ڌڪا پيو ڪري خدا جو قرآن، فرمايو، قل فاتو بعشر سور مثله، الله پاڪ فرمايو، حبيب! سڄو ڪتاب چيومان، نه بڻائي سگهيا، هاڻي مان رب پيو چوان، چوين ڀلا ڏهه سورتون ته بڻائي ڏيکايو. ڏهن سورتن جو مطالبو آ، توجه ته ڪجو، سڄو ڪتاب بڻائي نه سگهيا، ڏهه سورتون به بڻائي نه سگهيا، الله اڪبر ڪبيرا، وري الله پاڪ فرمائي حبيب اڃا مان الله نرمي پيو ڪيان، وري خدا ٽين چئلينج ڪندو پيو آ، کول رب جو قرآن، فرمايو وان ڪنتم في ريب مما نزلنا علي عبدنا علي عبدنا فاتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله ان كنتم صادقين. بلند آواز سان وري الله پاڪ فرمايو حبيبا! جي منهنجا الله چوين هڪڙي سورت آڻي ڏيکايو. سڄو ڪتاب رب پاڪ چيلنج ڏني آ، سڄو ڪتاب بڻائي نه سگهيا، ڏھ سورتون بڻائي نه سگهيا، وري الله پاڪ فرمايو حبيب چوين هڪڙي سورت بڻائي ڏيکايو، نه چوٽي جا زور لڳائي بيٺا، هڪ سورت به بڻائي نه سگهيا، وري الله تبارڪ و تعالي چوٿين چيلنج ڏيندو پيو آ، توجه ته ڪجاء، هن قرآن جي انڪارين کي الله قيامت تائين چيلنج ڪئي آ، توجه ته ڪجاء، وري الله پاڪ فرمايو، امام الانبياء، احسن الانبياء، اڪرم الانبياء، اجمل الانبياء، محمد مصطفيٰ مجتبيٰ دلربا صلّي الله عليه وسلّم کي الله پاڪ فرمايو، حبيب چوين، سڄو ڪتاب چيومان، نه بڻائي سگهيا، ڏھ سورتون چيومان، نه بڻائي سگهيا، هڪ سورت چئيمان، نه بڻائي سگهيا، حبيب چوين، هاڻي مان الله تو محمد ڪريم جي مٿان خالي عربي جا جملا پيو نازل ڪيان، جيڪي حروف مقطعات چئبو آ، ان جي معنيٰ جي خبر جبريل کي به ناهي، ان جي معنيٰ جي خبر امام الانبياء محمد مصطفيٰ به امت کي نه ٻڌائي آ. توجه ته ڪجانء، الله پاڪ فرمائي منهنجا سهڻا چوين خالي جملا تو محمد تي نازل پيو ڪيان، چوين معنيٰ ته ڪري ڏيکايو، جيڪي حروف مقطعات چئبو آ، الف لام ميم ياسين ڪاف ها يا عين صاد. الله پاڪ فرمائي حبيبا چوين معنيٰ ته ڪري ڏيکايو، خالي جملن جي معنيٰ به ڪري نه سگهيا، ڪيئن ڪري سگهندا جو قرآن نبيء جو معجزو آ. قرآن اسان جي سائينء جو. ڇا آهي ابا؟ معجزو آ. توجه ته ڪجانء، قرآن نبيء جو معجزو آ ۽ معراج به رسول الله جو. سائينء جو معجزو آ. مان تفصيل ۾ ڪو نه ويندو. توجه ته ڪجانء. مختصر ڪنهن ترتيب سان توهان کي دڳ لايان. الله اڪبر ڪبيرا. ٻين نبين کي به الله معراج ڪرايو. هڪڙا اعتراض ڪيون بيٺا آهن چي الله تبارڪ و تعالي محمد ڪريم کي معراج ڪرايو آ، روحاني معراج ڪرايو آ، جسماني معراج ناهي. قاضي شمس الدين رحمه الله محدث گذريو آ، ان لکيو آ، الله تبارڪ و تعالي جناب رسول الله کي 27 مرتبا روحاني معراج ڪرايو آ. ۽ رسول جو معراج جسماني قرآن مان ثابت آ. سبحان الذي اسرا بعبده، روح ۽ جسم ملن ته تڏهن ٻانهو ٺهندو آ. پتو پيو ته اسان جي سائين جو معراج ڇا آهي؟ جسماني آ. توجه ته ڪجو. الله اڪبر ڪبيرا. معراج جي حڪمت ڪهڙي آ؟ معراج قصو ناهي، ڪهاڻي ناهي. معراج مان امت کي وڏا مسئلا ملندا پيا آهن، وڏا نقطا ملندا پيا آهن. معراج جو وڏو فلسفو آ. توجه ته ڪجانء. آدم نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ. ابراهيم نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ. يوسف نبي جي نبوت زمين تي آ، معراج زمين تي آ. جناب رسول الله صلي الله عليه وسلم جي نبوت به مٿي آ ته معراج به مٿي آ. بلند آواز سان معراج جون وڏيون حڪمتون آهن. هڪ، الله ٿو فرمائي اسان پنهنجي محبوب کي ان جي ڪري معراج ڪرايوسي ته پنهنجون نشانيون ڏيکاريون، حبيب ڏس مان خدا جي قدرت هي مان خدا جو ڪنٽرول آ. بلند آواز سان توجه ته ڪجانء، جڏهن جناب رسول الله صلي الله عليه وسلم جو وارو آيو، گهراٽ ۾ ڪونه پيو وڃان، جبريل عرض ڪندو پيو آ، الله! الله! تنهنجي محمد کي ڪيئن جاڳايان، وڃڻ جو ڪهڙو طريقو اپنايان؟ الله پاڪ فرمايو، جبريل! مهمان وڏو آ، مهمان وڏو آ، وڃڻ جو طريقو نئون اپنائجانء. عجيب روايت پيو ٻڌايان، توجه ته ڪجانء. الله پاڪ حڪم فرمايو، جبريل! ست کي چيري نبي جي سلامي ڏيڻي آ. الله! منهنجي پسگردائي وڏي آ. عزيزو! عزيزو! جناب جبريل جو نوراني پر ايڏو ته وڏو آ، جيڪڏهن هڪڙي پر کي کولي زمين آسمان جي خلا کي ڀري ڇڏي. الله! ان ست جي سوراخ مان منهنجو گذر ڪيئن ٿيندو؟ ڄڻ ته الله تبارڪ و تعاليٰ ائين فرمائي، جبريل! پاڻ کي ڪلوز ڪري وڃجانء، ننڍو ڪري وڃجانء، ڇو ته اڳيون منهنجو محمد، محمد عربي آ. نبي ڏي وڃڻو آ ته وڏو ٿي وڃڻو. ناهي ڪلوز ڪري ويندي آهي. توجه ته ڪجو، جڏهن جناب جبرئيل ايندو پيو آ، ان روايت ۾ اختلاف آ، سائين ڪاٿي هيا، هڪ روايت ۾ ايندو آ، بيت الله ۾ آرامي، ٻي روايت ۾ ايندو آ، پنهنجي گهر جي اندر آرامي، ٽين روايت ۾ ايندو آ، اما ام غاني جي گهر آرامي، سائين ڪاٿي به هيا، مسجد جي معراج جي شروعات مسجد کان ٿي آ. ابا مومن جو معراج به. مؤمن جو معراج به نماز مسجد ۾ نه با هي ته شڪر جو جو جلسو هلي ٿو. اڪثر اسان به گھمون ڦرون ٿا، اهڙا به ساٿي ملندا آهن، جڏهن جلسو با اختتام تي پهچندو يا نماز جو ٽيم ٿيندو نه با، پوء سنگت ٽپڙ ويڙيندي آ. ابا ڪاڏي؟ چي ڀيڻ سان ڪپڙا صحيح ڪونهن. ابا تو واري سٿڻ قرآن جي جلسي ۾ به پاڪ ڪونهي ته پوء ڪڏهن پائيندو؟ جلسن جو مقصد نماز آ. ڇا آهي ابا؟ نماز آ. من نه من ڪو ساٿي نمازي بڻجي پوي. بھرحال توجه ته ڪجو، جناب جبريل ايندو پيو آ. معراج مان امت کي وڏا نقطا ملندا پيا آهن. توجه ته ڪجو، جڏهن جناب جبريل ايندو پيو آ، علماء کان اهي جملا ٻڌندائو، عرض ڪندو پيو آ، الله تنهنجي محمد کي ڪيئن جاڳايان، نالو کڻي محمد کي جاڳايان. الله پاڪ فرمائي جبريل آ، جي منهنجا الله، منهنجي محمد ڪريم کي نالو کڻي نه جاڳائجانء، صدا ڪري نه جاڳائجانء. الله تنهنجي محمد کي ڪيئن جاڳايان، مان پيار ۾ چوندو آهيان، شوق ۾ چوندو آهيان، ذوق ۾ چوندو آهيان، محبت ۾ چوندو آهيان، ڄڻ ته الله تبارڪ و تعاليٰ ائين فرمايو، جبريل جي منهنجا الله، چپ ڏنا ٿمائي نور جا، چم قدم حضور جا. بلند آواز سان. چم چم ڪي تليان، چم چم ڪي تليان، چم چم ڪي تليان، سائين نون جڳايا چم. चुम चुम के तलियां, चुम चुम के तलियां, साईं नूं जगाया जिबरील, रब दा पैगाम लाया, चुम चुम के तलियां। बुलंद आवाज़ पाक नबी मुझो मोहम्मद थो फरमाए, मां मोहम्मद करीम खे जागायो हुयो, उथायो हुयो। अज़ीज़ो, उम्मत खे नुक्तो मिलंदो पियो आ। अदब जे दायरे में जनाब जिब्रील साईं जन खे जागायो। अबा, निंड मां उथाइण जो इस्लामी तरीको कहिड़ो आ? कितो उम्मत खे नुक्तो पियो मिले। निंड मां उथाइण जो इस्लामी तरीको, रोज़ जलसा ॿुधो था, सना सना पेरनि खे महटा ॾिजनि, जीअं सुम्हण वारो निंड वारो उथे, साम्हूं वारे खे ॾिसे त शिरक न भरे। इहो उथाइण जो तरीको आहे। ऐं असां कीअं उथाईंदा आहियूं बाबा? हा साईं, रिली कंबल लमंदो हूंदो, ॾिस किना तारा पट सिज काथे पहुतो आहे। हा साईं। बहरहाल तवज्जो त कजो। पाक नबी मुझो मोहम्मद थो फरमाए, मां मोहम्मद करीम जॾहिं हीअं जो निहारिया, इहे बि जुमला ईंदा आहिनि, 70,000 मलाइकनि जो टोलो अॻियों आहे, 70,000 मलाइकनि जो टोलो पोयों आहे, सॼे आहे, कॿे आहे। मेहमान वॾो आहे त पहरो वॾो आहे, मेहमान वॾो आ त पहरो वॾो आ। बहरहाल तवज्जो त कजांइ। अल्लाह अकबर कबीरा। हिन क़ुरान जे अंदरि ॿिनि सफ़रनि जो ज़िक्र आ, हिन क़ुरान जे अंदरि ॿिनि रातियुनि जो ज़िक्र आ, हिन क़ुरान जे अंदरि ॿिनि बातनि जो ज़िक्र आ। हिकिड़ो मेराज वारो सफ़र आ, ॿियो हिजरत वारो सफ़र आ। जनाब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खे अल्लाह मेराज करायो, टेम राति जो आ। हिजरत कई आ, टेम राति जो आ। क़ुरान नाज़िल थियो आ, टेम राति जो आ। हिजरत वारो साथी केरु आ? सिद्दीक़ अकबर आ। मेराज वारो साथी केरु आ? जनाब जिब्रील आ। हू बि अमीन आ त ही बि अमीन आ। सभु साहब शान वारा, पर अबू बकर सिद्दीक़ नबी पाक खे ॾाढो मिठो। बुलंद आवाज़। हिकिड़े ॾिहाड़े जनाब अबू बकर सिद्दीक़, जनाब उमर पाण में तनाज़ो थी पियो। अबू बकर सिद्दीक़ साईं नबी पाक रे दांह खणी आयो, चयईंसि उमर कावड़ जी आहे, परचायां ज़ुबर यार, परचे नथो। साईं जन उते ई बीठा हा त जनाब उमर बि अची पहुतो। चओ न सुभान अल्लाह। हा त उमर से अर्ज़ कंदो पियो, आका, मां पियो परचायां अबू बकर खे, पर ही नथो परचे। पाण में गहरा पर रब्त, निस्बत, ताल्लुक हुजे एॾी। साईं जन फरमायो, ए उमर, तुंहिंजो वॾो मक़ाम आहे, वॾी इज़त आहे, वॾो मर्तबो आहे। उमर, तूं मशहूर ॾे, अल्लाह क़ुरान बणायो। उमर, जे रस्ते तां तूं लंघंदो आहीं, शैतान भॼी वेंदो आहे। उमर, तोखे मां मोहम्मद मुस्तफ़ा दुआउनि में घुरी वरितो आहे। उमर, तुंहिंजी वॾी इज़त आहे, वॾो वक़ार आहे, वॾो मक़ाम आहे, वॾो मर्तबो आहे। पर पाक नबी मुंहिंजो मोहम्मद थो फरमाए, उमर सिद्दीक़ उहो जवान आहे, जॾहिं दुनिया मोहम्मद खे ठुकरायो त मां मोहम्मद खे सीने लाइण वारो सिद्दीक़ आहे। मां मोहम्मद पारत पियो कयां त अबू बकर जी दिलि न रंजाए। बुलंद आवाज़। हिकिड़े ॾिहाड़े हज़रत उमर साईं पाण थो वाक़ियो ॿुधाए, इशा वारी नमाज़ साईं जन सां कठे पढ़ी से। साईं जन नमाज़ पूरी फरमाई, पाण फरमाए त अॼु अबू बकर, उमर मां मोहम्मद खे घर ताईं छॾण हलंदा। चओ चओ सुभान अल्लाह। जनाब उमर से तो फरमाए, असां मस्जिद खे छॾे करे ॻच पंध ते वियासीं त मस्जिद जे सहन मां क़ुरान जे पढ़ण जा आवाज़ आया। साईं फरमायो, उमर, क़ुरान केरु पियो पढ़े? आका, सुञाण में कोन पियो अचे त केरु पियो पढ़े। साईं फरमायो, उमर, क़ुरान केरु बि पढ़े थो, एॾो त जो पढ़णु ख़ुदा वटि क़बूल पइजी वियो आहे जो अल्लाह पाक इन जे मथां पंहिंजी जन्नत वाजिब करे छॾी आहे। मां मोहम्मद मुस्तफ़ा अबू बकर, उमर, तव्हां ॿिन्ही ते ज़िम्मेवारी पियो रखां, इहा ख़ुशख़बरी इन जवान ते ज़रूरु पहुचाए। त उमर साईं थो फरमाए, साईं खे छॾे मोटियासीं, अबू बकर पंहिंजो दॻ वरितो, मां पंहिंजी लाइन वरिती। उमर साईं थो फरमाए, दिलि में ख़्याल आयो, ॾिसां त सही क़ुरान पढ़ण वारो जवान कहिड़ो आहे। उमर साईं थो फरमाए, वेझो जो आयुमि, हीअं जो निहारियां त क़ुरान पढ़ण वारो नबी जो सहाबी अब्दुल्लाह बिन मसऊद रज़ी अल्लाह तआला। उमर साईं थो फरमाए, मांखे ख़्याल आयो दिलि में, फजर वारी नमाज़ ते अबू बकर खां अॻे ख़ुशख़बरी या ज़िम्मेवारी पहुचाए नेकियूं कमाईंदुसि। उमर साईं थो फरमाए, फजर जी आज़ान थी, ईअं मां अब्दुल्लाह बिन मसूद जे दरवाज़े ते जी पहुतुमि। अब्दुल्लाह बिन मसूद निकिरी आयो। चयो, उमर, ख़ैर त आहे? सादिर सादिर पहुतो आहियां। चयो, राति क़ुरान तूं पियो पढ़े? चयो, उमर, मां पियो पढ़ां। चयो, साईं जन फरमायो, तुंहिंजे मथां रब पंहिंजी जन्नत वाजिब करे छॾी आहे। नबी साईं ज़िम्मेवारी रखी। अब्दुल्लाह बिन मसूद मुरकी पियो। चयईं, ए उमर, देर करे आयो आहियां, सिद्दीक़ कॾहिं जो ॿुधायो। بلند آواز سان توجه ته ڪجو. ابوبڪر سائين به شان وارو، عمر سائين به شان وارو، عثمان سائين به شان وارو، علي ته چئو علي آ. انهي مهيني جي اندر حيدر ڪرار شير خدا رضي الله تعالٰي جي ولادت ٿي آ. متان ڪو اهڙو خيرو نٿو خيرو چوي. علماء ديوبند وارا ذڪر علي نه ڪندا آهن. منهنجي تقرير تيسيتائين پوري نه ٿيندي آ جيسيتائين ذڪر علي نه ڪيان. بلند آواز سان ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. عدل اسان وٽ هيڏي هلي آ، هيڏي به حيدر علي علي آ. نه ڪر تون نفرت هيڏي هلي آ، هتي به حيدر علي علي آ. ڏاڍي چئو سبحان الله. توهان جو سيو لاهيان. علي جي دشمن سان ٺاهه ناهي، علي جي دشمن سان ٺاهه ناهي، ٻڌائي توکي ڪنهن غلط گلي آ. عدل اسان وٽ ايڏي هلي آ، هتي به حيدر علي علي آ. علي قرآن وارو، علي قرآن وارو، علي نمازي غازي آ، ميدان جو مجاهد آ، توجه ته ڪجانء، علي جهڙو بهادر ڪير سڏائي، الله اڪبر ڪبيرا، جيئن سائين اوهان کي شعر جي اندر مرحب جو واقعو ٻڌايو، جڏهن مرحب کي حيدر قرار ماريو، شام جي ملڪ مان، مصر جي ملڪ مان وڏا بهادر آيا، ڏسو حيدر قرار ڪهڙو آ، ڏسو اهو جوان ڪهڙو آ، ڏسو محمد جو سپاهي ڪهڙو آ، اهو جوان ڪهڙو آ، جي مرحب کي ماريو آ، توجه ته ڪجانء، جڏهن ڪونڌر بهادر آيا، هيئن جو نهارين پٿر جي پٽي آ، حيدر قرار شير خدا، ٽيڪ ڏنيون، ڪچي ننڊ جي خمارن ۾ هل، اڳيون پاڻي جو پيالو پيو آ، سڪل ماني جا ڳڀا لڙندا پيا آهن، مٿون بيهي ڪري چوندا پيا آهن، ڏسو حيدر قرار اهو آ، ڏسو نبيء جو شير اهو آ، حيدر قرار شير خدا جاڳي پيا، چوندا پيا آهن، علي تون مرب کي ڪهڙي ڪرتي تي ماريو آ، ڪهڙي انگن تي ماريو آ؟ حضرت علي ٿو فرمائي، گهڻائي تي غلبو نه ملندو آ، گهڻائي تي فتح نه ملندي آ، هي علي نه کٽيو آ، محمد جي دين کٽيو آ. هي علي جي طاقت ڪونهي، علي جي ايمان جي طاقت آ. علي جي ايمان جي طاقت آ. بھرحال توجه ته ڪجو، منهنجو بيان هلندو پيو آ معراج تي. الله اڪبر ڪبيرا، جڏهن جناب رسول الله صلي الله عليه وسلم اٿي اٿيا جاڳيا، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، مان محمد ڪريم کي زمزم جي کوهه تي آندو هيو. توجه ته ڪجو، اتون به امت کي نقطو ملندو پيو آ. هيڏي نهارجانء، الله اڪبر ڪبيرا، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، مان محمد ڪريم کي زمزم جي پاڻي تي وٺي آيا. توجه ته ڪجانء، زمزم جي کوهه تي آندو هيو. الله تبارڪ و تعالي سائين جن جي سيني مبارڪ کي چيرائي، دل مبارڪ کي ڪڍرائي، جنت جي ٿانو ۾ رکرائي، زمزم جي پاڻي سان ڌورايو. حڪمت ڪهڙي آ؟ دنيا اعتراض ڪيا، چي بابا سينو چيربو، دل نڪرندي، ماڻهو مري ويندو. اڄ دنيا رسول جو معجزو مڃي پئي. ابا بائي پاس ٿئي پئي نه. علامه انور شاهه ڪشميري رحمة الله عليه عجيب جملا فرمايا، تيسيتائين قيامت ڪونه ايندي جيسيتائين عملي دنيا ۾ هڪ هڪ رسول جو معجزو سچو ثابت نه ٿيندو. بلند آواز سان، حڪمت ڪهڙي آ؟ توهان جي هن عمر گوپانگ مان ڪو عمري تي وڃي، حج تي ويندو آ، ڪراچي ايئرپورٽ تي هڪڙي سوئي لڳندي آ، انجيڪشن لڳندي آ، ڇا جي ڪري؟ چي پاڪستان جي آب و هوا پنهنجي آ، سعودي جي آب و هوا پنهنجي آ، صحت کي برقرار رکڻ جي لاء هڪڙي انجيڪشن لڳندي آ، الله تبارڪ و تعالي سائين جن سيني مبارڪ کي چيرائي، دل مبارڪ کي ڪڍرائي، زمزم جي پاڻي ۾ ڌورائي، ڌورايو آ، حڪمت ڪهڙي آ؟ الله تبارڪ و تعالي سائين جن جي قلب اطهر جي اندر اهي انوارات ڀرايا جيڪي اتئون جي برداشت وارا ها. بلند آواز سان سائين فرمائن ٿا، منزلون ڪٽيندي ڪٽيندي سفر جهاڳيندي جهاڳيندي اهڙي جڳهه تي آياسي، جبريل عرض ڪندو پيو آ، آقا هتي ٻه رڪعتون نفل پڙهو ۽ امت کي مسئلو ٿو ملي. سائين ٻه رڪعتون نفل نماز پڙهي، پاڻ فرمايو جبريل ڪهڙي جاء آ؟ آقا وادي يثرب آ، جنهن جو اڄ جو نالو جو مٺو مدينو آ. چئو نه سبحان الله. اڄ مديني جا منارا ياد پيا. ڏاڍي ڏاڍيان. منهنجي هڪڙي محبت آ، مان هيڏي به هلندو آهيان. ڏاڍي جو سبحان الله. اڄ مديني جا منارا ياد پيا، صحن ۽ سائين سهارا ياد پيا. اڄ مديني جا منارا ياد پيا. ڏاڍي جو سبحان الله. پنهنجي پاڙي وارا به وسري ويا، جڏ سڄڻ جي پاڙي وارا ياد پيا. سنڌ برڪات نفل نماز پڙهي ۽ اسان کي سبق مليو ڪهڙو؟ ماڻهو ڪنهن جڳهه تي سفر آ لمبو چوڙو پهچي نه با، پوء عرض ڪري، الله سفر وڏو تون مهرباني ڪري هت پهچايو آ، شڪراني طور برڪات نفل پڙهي. توجه ته ڪجو، جناب رسول الله صلي الله عليه وسلم سفر ڪندي ڪندي، منزلون ڪاٽيندي ڪاٽيندي انهي جڳهه تي آيا، اقصيٰ جي اندر آيا. الله تبارڪ و تعالي جتي سوا لک نبي منهنجي حبيب جي استقبال ۾ بيهايا ها. توجه ته ڪجو، ان مسجد جو ذڪر قرآن ۾ آ، ان سبحان الذي اسرا بعبده اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. بلند آواز سان سوا لک نبي حضور جي استقبال ۾ خدا به آيا. مان ڪنهن ڪتاب ۾ پڙهيو، اهو به اعتراض هلي ٿو، چي بابا هڪڙا ڄٽ اهو به لکن ٿا ته بابا جنهن رات رسول معراج ڪيو اها رات 18,000 سال واري رات بڻجي وئي. ابا جيڪڏهن رات وڌي ته پوء نبيء جو ڪمال ڪونه چئبو، اهو رسول جو ڪمال آ. رات به ساڳئي ٽيم تي ئي الله ايڏي ايڏو منظر ايڏيون زيارتون محبوب کي ڪرايون. بهرحال مان واقعي کي ڪٽيندو پيو آهيان، قرآن نبيء جو معجزو آ. اب معراج به سائينء جو، ڀلا ايڏهين ڪونه ٿا وڃو، معراج لنبو چوڙو واقعو آ. توجه ته ڪجو، قرآن نبيء جو معجزو آ، معراج رسول جو معجزو آ، بخاري شريف جو واقعو آ. الله اڪبر ڪبيرا، ڪافر چوندا پيا آهن، محمد سچو نبي آ، چنڊ کي ٽڪر ڪري ڏيکاء. توجه ته ڪجو، علماء کان واقعو ٻڌندا آهو. الله پاڪ فرمائي، حبيب آ، جي منهنجا الله، اشارو ڪرڻ تنهنجو ڪم آ، ٽڪر مان پيو بنايان ۽ دنيا بڪواس ڪندي پئي آ. چي ملا مولوي پراڻي واقعن تي پيا آهن، دنيا وڃي چنڊ تي پهتي آ، دنيا چنڊ تي پهتي آ. مان چوندو آهيان، سادو ته ناهي، چريو ته ناهي، پاڳل ته ناهي، انگريز جي ڪهڙي ترقي آ، جو ترقي آ ته جو رسول الله جي آ. تون اڄ جي ڳالهه پيو ڪرين، رسول الله پراڻي دور تي نهار، هن شيء کي ٽڪر ڪري ڏيکايو آ، پتو پيو ته ترقي آ ته جو رسول الله جي. ترقي آ ته سائين جي آ، چنڊ کي ٽڪر ڪرڻ نبيء جو معجزو آ، قرآن نبيء جو معجزو آ، معراج رسول جو معجزو آ. توجه ته ڪجانء، الله اڪبر ڪبيرا، مسلم شريف جو حوالو آ، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، مان محمد مصطفيٰ اڃا نبوت جو اعلان نه ڪيو، منهنجو سائين ٿو فرمائي، اسان پهاڙن مان گذرنداسين، هڪڙو پٿر مان محمد کي سلام ڪندو هو. سائين جن اعلان نبوت کان پوء لڪڙ رکي فرمائيندا هي اهو پٿر آ مان محمد اڄ به سڃاڻان ٿو. اهو به سائين جو معجزو آ، حضور جو صحابي آ، توجه ته ڪجو، مان ترتيب سان ايندو پيو آهيان، رسول الله جو صحابي آ حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه، صحابي ٿو فرمائي، بک جي ڪري دورا ايندا پيا آهن، جهٽڪا ايندا پيا آهن، مسجد جي دروازي تي ويٺو آهيان، ابو هريره ٿو فرمائي، هيئن جو نهاريان صديق اڪبر ايندو پيو آ. ابو هريره سائين ٿو فرمائي، دل ۾ خيال آيو، قرآن جي آيت جي معنيٰ پڇانس، من ان بهاني منهنجي تڪليف کي سمجهي. ابوبڪر صديق آيو. ابو هريره سائين عرض ڪندو پيو آ، صديق آ، هن آيت جي معنيٰ ته ٻڌاء، اها آيت ڪهڙي آ؟ فرمايو، ويطعمون الطعام علي حبه مسڪينا ويتيما واسيرا. معنيٰ پڇيائين، ابوبڪر صديق سائين معنيٰ ٻڌائي هليا ويا، پر ان ڏک تڪليف کي سمجهي. سمجهي نه سگهيا. ابو هريره سائين ٿو فرمائي، هيئن جو نهاريان، جناب عمر سائين ايندو پيو آ. آيت جي معنيٰ ٻڌي مان ٻڌائي هليا ويا. ابوبڪر سائين به ڪونه سمجهي سگهيا، جناب عمر به ڪونه سمجهي سگهيا. توجه ته ڪجانء. ابو هريره ٿو فرمائي، هيئن جو نهاريان ته منهنجو عربي پيو اچي. سائين ته امت جا حڪيم ها نه. جناب رسول الله آيا، ابو هريره عرض ڪندو پيو آ، آقا قربان وڃانء، سي قرآن جي آيت جي معنيٰ ته ٻڌايو، امام الانبياء، احسن الانبياء، اڪرم الانبياء، اجمل الانبياء، محمد مصطفيٰ، مجتبيٰ، دلربا، صلي الله عليه وسلم مرڪي پيا، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ابوبڪر گهٻراء نه، معنيٰ به ملندي ته معني به ملندي. بلند آواز سان. گهمي جو سڄڻ پيو ڪڪر ڇانو ڪن پيا. گهمي جو پنل پيو ڪڪر ڇانو ڪن پيا. پٿر به محمد تي ڪلما پڙهن پيا. پٿر به محمد تي ڪلمو پڙهن پيا. گهمي جي پنل پيو. بلند آواز سان توجه ته ڪجو. الله اڪبر ڪبيرا. جناب رسول الله صلي الله عليه وسلم ابو هريره کي وٺي آيا. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، پاڻ فرمائي عائشه توجه ته ڪجانء، اما عائشه طيبه طاهره عالمه عابده زاهده صابره شاڪره حبيبه حميره. پاڻ فرمائي عائشه ڪجهه کائڻ جي لاء آقا کير جو هڪڙو پيالو آ. سنه فرمايو عائشه اهو کير جو پيالو کڻي آ. اما کڻي آئي. رسول الله صلي الله عليه وسلم فرمايو اي ابو هريره اصحاب صفه جا 70 ئي طالب وٺي آ اهي به پيندا ته تون به پيندين. ابو هريره سائين ٿو فرمائي مان سوچان پيو مانجي بک تي بيک نڪري وئي آ پيالو هڪڙو آ ڪم ڪي هلندو. پر سائين ته رحم جا سمنڊ ها نه. بلند آواز سان توجه ته ڪجانء. صحابه آيا، نبيء جا غلام آيا، نبيء جا شاگرد آيا، پاڪ نبي محمد محمد ٿو فرمائي، ابو هريره تقسيم به تون پنهنجي هٿن سان پاڻ ڪر. ابو هريره سائين ٿو فرمائي، قدرت الله جي مان ويٺم به کٻي پاسي ڏانهن، شروعات ڪاڏانهن ٿيندي؟ سڄي پاسي ڏانهن. سائين فرمايو، ابو هريره ورهائي به تون پاڻ تقسيم به تون ڪر. توجه ابا. ابو هريره سائين ٿو فرمائي، 70 ئي طالب پيا. مان سائين جي آڏو پيش ڪيو آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اي ابو هريره مان محمد مصطفيٰ سڄي امت جو نبي آ، جيسين تي سڀ نه پيندا ته مان محمد نه پيندو. عزيزو اڄ ڪيڏو به ڪامل پير آ. پر مريد جي اوڀر ڪونه پيندو، خان آ قوم جي اوڀر ڪونه پيندو، حاڪم آ رعيت جي اوڀر ڪونه پيندو. واھ منهنجا حڪيم نبي تنهنجي مقام تون قربان وڃان. ها سائين توجه ابا. جناب رسول الله صلي الله عليه وسلم ٽي مرتبه فرمايو، اشرب يا ابا هريره، اشرب يا ابا هريره. توجه ته ڪجو، پاڪ نبي محمد محمد ٿو فرمائي، اي ابو هريره مان محمد مصطفيٰ پاڻ ڪونه پيو چوان، رب پيو فرمائي، حبيب پنهنجي غلام ابو هريره کي وري وري پياء. ابو هريره ٿو فرمائي، مان به پيتو آ، 70 طالب پيا، سائين به پيتو آ. ابو هريره ٿو فرمائي، اما عائشه جي به بياني آ، اما عائشه جي به گواهي آ. توجه ته ڪجو، اما عائشه ٿي فرمائي، ابو هريره سائين ٿو فرمائي، هيئن جو نهاريو آ ته پيالي ۾ ڪر ئي نه آئي آ. اهو به سائين جن جو ابا چاهي. معجزو آ، جنگ خندق جو موقعو آ، توجه ته ڪجو، جناب رسول الله صلي الله عليه وسلم جو صحابي آ. ڏاڙهي ته سبحان الله بلند آواز سان. معلم مصطفيٰ مدني پڙهڻ وارا صحابه. معلم مصطفيٰ مدني پڙهڻ وارا صحابه ورهائي ورهائي فيض پيو آقا وٺڻ وارا صحابه. جنگ خندق جو موقعو آ، سائين جو صحابي نبي ڏي آيو، آقا قربان وڃان، بک ايڏي لڳي آ، دلبر جو پيٽ سان پٿر ٻڌيون پيو آ. جناب رسول الله صلي الله عليه وسلم پنهنجو ڪرتو مبارڪ جو هٽايو، سندن کي پيٽ مبارڪ سان هڪ کان ٻه پٿر مبارڪ ٻڌل ها. سائين جو صحابي آ حضرت جابر رضي الله تعالٰي عنه صاحب ٿو فرمائي منهنجي پيرن مان ڌرتي ڇڏائي وئي، زمين نڪري وئي، ڀڄندو گهر آيو، گهر واري کي چيائين وارو ڪر سائين جن کي ڏاڍي بک لڳي آ، مان چوندو آهيان نبي جا صحابه ته واهه واهه پر صحابياڻيون به صحابياڻيون. حضرت جابر کي چيائين جلدي ڪر جون جو اٽو به موجود آ، ٻڪري جو ليلڙو بيٺو آ ۽ ٻڪرين سان رسول وڏي محبت ڪئي آ. مان ڪنهن ڪتاب ۾ پڙهيو، سڄڻ ٻڪرين جي واڙ کان گذريا، ٻڪرين جي واڙ کان گذريا، ٻڪري جي نڪ تي ميراڻ لڳل هجي، رسول الله پنهنجي نبوت واري چادر سان صفا ڪيو. الله اڪبر ڪبيرا. ۽ ٻڪرين جي مال ۾ برڪت آ. توجه با. حضرت جابر تڪڙو آيو، توجه ته ڪجانء، سڄڻ کي عرض ڪندو پيو، آقا! مان دعوت جي لاء آيو آهيان، هڪ اهو توهان جو غلام، جنهن کي بک لڳل آ ۽ اوهان ۽ چند توهان جا غلام. حضرت جابر رضي الله تعالٰي عنه هن جو پٺي ورائي سڄڻ فرمايو، اي خندق جا جوانو! سڀ مانيء جي تياري ڪيو، سڀن جي ماني جابر جي گهر پچندي پئي آ. 1400 صحابه، 1400 صحابه. حضرت جابر رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، گهر تياري ٿئي پئي، ٻارن چيو سڌ سماء ته لهي آ، حضرت جابر جو آيو ڏسي ته سڀ 1400 صحابه يار هٿيار ڦٽا ڪيون تياري ڪيون بيٺا آهن. حضرت جابر موٽي آيو، زال کي چيائين ڳالهه ته ڳوري ٿي وئي، چي ڪيئن؟ چي پنهنجي تياري ٿوري سائين جن سڀن ۾ اعلان فرمايو. آبا الله اڪبر ڪبيرا ته زال پئي چئي سائين جن کي ٻڌائي سهي ته پنهنجي تياري مختصر آ جي سائين جن کي ٻڌايم ڪن مبارڪ ۾ چي پو به سائين جن اعلان فرمايو ته صاحب نے چي جابر پو ڳڻتي نه ڪر پو سائين ڄاڻي محمد جي جماعت ڄاڻي. بلند آواز سان جناب رسول الله صلي الله عليه وسلم فرمايو، جابر تڪڙ نه ڪجانء جيسيتائين مان محمد مصطفيٰ نه اچان. توجه ته ڪجو، ڊريگ ۾ ڪونه پيو وڃان. سائين جن آيا، پنهنجو لعاب بيدن ڪڍي ڪري ڀاڄي ۾ به وڌو آ، برتن ۾ به وڌو آ. الله اڪبر ڪبيرا. حضرت جابر ٿو فرمائي، 1400 صحابه کائين آ، مان به ٺهو ڪري کاڌو آ، منهنجي ٻچن به کاڌو آ، محمد عربي به کاڌو آ، هيئن جو نهاريان نه ڀاڄي گهٽ ٿي آ نه اٽو گهٽ ٿيو آ. اهو به سائين جو شايب آ. معجزو آ. ڇا آهي؟ آخري ڳالهيون، اهو به سائين جو معجزو آ. ان سائين جي غلامي ڪر، هتي به ڪاميابي آ، اتي به ڪاميابي آ. توجه ته ڪجانء، جنهن سان نبيء محبت ڪئي آ، ان سان محبت ڪرڻي آ. جنهن کان نبيء نفرت ڪئي آ، ان کان نفرت ڪرڻي آ. جنهن سان رسول جڙيو آ، جڙي پوڻو آ. جيڪو نبيء ٽوڙيو آ، ٽڙي پوڻو آ. جيڪا نبي جي پسند آ، اها پنهنجي پسند بناء. جيڪي نبيء ناپسند فرمايو، ان کي ناپسند ڪرڻو آ. اها رسول جي محبت جي تقاضا آهي. اها سائين جي محبت جي تقاضا آهي. ابا گار کان رسول نفرت ڪئي آ. گار کان رسول ۽ اسان جيسين تائين پنج ڏهه سرڙا صبح جو هڪ ٻئي کي نه ڏيون ته ياري پڪي نه آهي. آهي ڪي نه؟ اهڙا به يار هوندا اٿو. اڄ يار يار سان چانهه پيتي پر موڊ ۾ نه هيو معنيٰ پنج گاريون نه ٺوڪيائين. آهي ڪي نه؟ گار کان رسول نفرت ڪئي آ. سائين جو صحابي آ حضرت جابر بن سليم رضي الله تعالٰي عنه صحابي پاڻ ٿو واقعو بيان فرمائي مان کان ڪڏهن ڪڏهن جملا نڪري ويندا گار گند نڪري ويندي پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي اي جابر بن سليم گار نه ڏيندو ڪر ان گار کان مان محمد کي نفرت آ حضرت جابر بن سليم ٿو فرمائي منهنجي زندگي گذرندي رهي وري گار جا جملا زبان تي نه آيا. رسول جا صحابه ابا گاني کان به نبي نفرت ڪئي آ گاني کان به رسول نفرت ڪئي آ هاڻي وڃو توهان دڪانن تي ابا سادر سادر ماشاءالله قرآن جي تلاوت هلائيندا پر ڪلاڪ ٻه گذريو پوء قوالي هلندي پر ڏهين يارهين تي ڪم پهچندو نه ابا پوء گانن جا ڌوڙيا هوندا صدقي ڙي مسلمان تنهنجي ايمان تان. سائين جي پسند. ابا نبي سائين جڏهن مڪو ڇڏي مديني آيا ته ڪهڙي صحابي جي گهر مهمان ترسيا ها؟ حضرت. ابو ايوب انصاري صحابي ٿو فرمائي، جيڪا ماني پچندي نه، اها سائين جي آڏو کڻي رکندا هئاسين. جيڪا ڀاڄي پچندي، اهو برتن کڻي سائين جي آڏو رکندو هوم. توجه ابا رسول جي پسند پيو ٻڌايان. ابو ايوب انصاري ٿو فرمائي، مان سائين جي آڏو ڀاڄي جو برتن رکيو، سائين جن پري ڪري چهرو مبارڪ ڦيرايو. ابو ايوب انصاري اٿي آيو، آقا ڀاڄي پڪل صحيح ڪونهي، چس ناهي، مزو ناهي يا ڪو عيب آ ڀاڄي ۾؟ رسول الله صلي الله عليه وسلم فرمايو، اي ابو ايوب انصاري، تنهنجي ڀاڄي ۾ ڪوئي عيب ڪونهي، ڀاڄي ۾ چس آ، پڪل به ڏاڍي سٺي آ، پر پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ابو ايوب انصاري، اڄ تنهنجي ڀاڄيء ۾ بصر گهڻو پيل آ، بصر جي خوشبو، بصر جي سميل مان محمد کي پسند ناهي. ٻڌجو منهنجي رسول جي صحابي جا جملا، ابو ايوب انصاري اٿي آيو، آقا، جيڪڏهن بصر جي سميل ۽ خوشبو تو محمد کي وڻندي ڪونهي، اڄ کان پوء هن فقير جي گهر ۾ بصر ئي نه پچندو. متان سڀاڻي چئو ته عباسي چيو آ بصر حرام آ، حرام ناهي. سمجهو ٿا نه حلال آ. ڪي ڪي حلال شيون به ماڻهن جي طبيعت تي نه پونديون آهن ۽ ڪچو بصر کائي جلدي مسجد به نه اچجي. سمجهو ٿا نه ڀا. رسول جي پسند، توجه ته ڪجو، ۽ مغرب کان وٺي عشاء تائين سمهڻ کي رسول ناپسند فرمايو آ. ۽ سومهاڻي کان پوء جلدي سمهڻ کي نبي سائين پسند فرمايو آهي ۽ اسان جون ڪچهريون شروع ئي سومهاڻي کان پوء ٿينديون آهي ڪي ناهي ابا؟ اسان وٽ ابتو ڪم آهي ابتو. ۽ ڪعبة الله ڏي منهن ڪري ٿڪ سٽڻ کي به رسول ناپسند فرمايو آهي. مولانا عبدالله چانڊيو رحمة الله عليه ٻڌو هو نه ابا؟ اسان ڏٺو نه هو ٻڌو. استاد حضور دين رحمة الله عليه منزلگاهه وارا. مان ڪافيا پڙهي سائين وٽ پوء چانڊيي صاحب رحمة الله جو هڪڙو واقعو ٻڌائيندا ها شڪارپور جي ڪنهن ڪچي ۾ واعظ تي پيا وڃون. چانڊيو صاحب سان ڪڏهن ڪڏهن چئين جامع اشرفيه شڪارپور واري ۾ چئي مهمان ٿيندا پوء مان ڪڏهن ڪڏهن سائين سان گڏجي ويندو هوم ۽ استاد حضوري رحمة الله عليه اهو عالم هو جنهن مولانا غوث هزاروي رحمة الله سان ختم نبوت ۾ گڏ ڪم ڪيو. استاد حضور الدين بروهي منزل گوارا رحمة الله عليه اسان جا استاد هو فرمائيندا ڪي ڪچي ۾ وياسي ته هڪڙو همراهه هو جيڪو اولهه ڏي پيشاب ڪري پيو موٽي. سمجهو ٿا نه ڀا. چانڊيي صاحب رحمة الله عليه فرمايو جلسا پيا ٿيندا ان کي ته رنگ ڏيان. ۽ چانڊيو صاحب وڏو جذباتي جلالي حاضر دماغ عالم هو. وڏو برک عالم دين هو. چوٽي جو عالم هو چانڊيو. ٻير واري جهڙا جنهن جا شاگرد ها ته چانڊيو به هستي هو. ڪو معمولي عالم ته ڪونه هو. چانڊيو صاحب رحمة الله عليه وري پاسو ڏنائين ٿي، شرم ڪونه ٿي، حياء ڪونهي، ڪعبي ڏي منهن ڪري اولهه ڏي منهن ڪري پيشاب پيو ڪرين. هو به اهو نڀاڳو، چي ملان مٿو خراب ٿي، ڪاڏي ڪعبو ڪاڏي مان؟ چانڊيي صاحب ٺوڪينس زال تي گار، چي ملان گاريون، چي ڪاڏي جوڻي ڪاڏي مان؟ ابا جهڙي ڪرڻي تهڙي. حالانڪه قرآن ۾ رب ٿو فرمائي اهڙا به سوال نه ڪيو جو جواب وٺندي توهان کي ڪاوڙ لڳي. اجايو سوال ڪندا ته جواب به اجايو ايندا. آهي ڪي ناهي؟ سائين فرمايو ڪنهن کي ٿڪ جي تڪليف آ، کنگهر جي تڪليف آ، چئن چڱن ۾ ويٺو آ، اسلامي ڪچهري آ، پوء ڇا ڪري؟ سائين نبوت واري چادر تري مبارڪ تي رکي پاڻ لعاب دان کي ڪڍي مهٽو ڏئي پاڻ فرمايو اهو طريقو اپنائجو بار بار ڪنهن جي آڏو ٿڪ سٽڻ اها به نفرت واري ڳنڍي آ. سائين جن ڪنهن جڳهه تان گذريا، ديوار تي ٿڪ لڳل هئي، سڪي چڪي، نبي سائين صحابي کي فرمايو، ڪاٺي جو ٽڪڙو کڻي ان کي روڙي لاء، ڏسڻ واري تي نفرت طاري ٿيندي. الله تبارڪ و تعالي چل اسان کي سمجھ نصيب فرما. اڄ عهد ڪيو انشاء الله رسول الله جي غلامي ڪنداسين. سچا غلام ٿي ڪري زندگي گذاريو. هت به ڪاميابي آ ته اتي به ڪاميابي آ. الله تبارڪ و تعالي چل اوهان ئي اسان کي نمازي بنائي. مان جي منڍ ۾ عرض ڪيو، جلسن جو مقصد نماز آ، آخري ڳالهيون ڇا آهي ابا؟ ڪاروبار ۾ برڪت نه آهي، مال ۾ برڪت نه آهي، پريشاني آ، ڪو معاملو آ، ڪو مسئلو آ، حل خدا جي نماز آ. سائين جو صحابي آ، انس رضي الله تعالٰي عنه آقا ڏي آيو، سائين! ٻين جا باغ ڏاڍو ڦرن ٿا، مان واري باغ جو مال جو مزو ڪونهي. صحابه جا ايمان ته ايمان آ نه. حضرت انس کي حضور فرمايو، ٻه رڪعتون نفل پڙهي دعا گهر. حضرت انس ٿو فرمائي، مان ٻه رڪعتون نماز پڙهي دعا گهري، ان سال منهنجو ايڏو ته باغ ڦريو جو ڪنهن باغ ٽڪري ۾ منهنجي باغ جو ڪنهن باغ مقابلو نه ڪيو. برڪت ڇا ۾ آ ابا؟ نماز ۾. جنگ بدر جو موقعو آ، ابوبڪر صديق ٿو فرمائي، وڏو هزار جو ٽولو، اسان 313، هو سامان سوڌا، اسان هٿين خالي. ابوبڪر ٿو فرمائي، رات پئجي وئي، مان کي ننڊ نه پئي اچي، ڪڏهن هيڏي پيو پاسو مٽايان، ڪڏهن هيڏي پيو ڪروٽ مٽايان. عزيزو! جڏهن انسان کي تڪليف پهچندي آ نه وا ماڻهو ڪڏهن ڪڏهن سڄڻن جي دروازي تي ويندو آ دل جو بار هلڪو ڪرڻ جي لاء. ابو بڪر ٿو فرمائي، مان کي دل ۾ خيال آيو، ڏکي گهڙي آ، ڏسان ته منهنجا عربي ڇا پيا ڪن. واه صديق تنهنجي سوچ تون صدقي وڃان. ابو بڪر صديق ٿو فرمائي، سائين جن جي خيمي ڏي آيم، خيمي جو منهن کليل آ، رسول جي نبوت واري چادر منهن ۾ لٽڪي پئي، پردي جي صورت آ، مان چادر کي هٽائي جهاتي پاتي، هيئن جو نهاريان، اڌ رات ۾ منهنجو محمد رب جي نماز ٿا پڙهن. ابو بڪر ٿو فرمائي، پنهنجو پاڻ کي پيو چوان، اي ابو بڪر ڳڻتي نه ڪر، خبر آ نه، الله پنهنجي محمد مصطفيٰ جا سجدا ڪونه موٽائيندو. دنيا ڏٺو رسول جي صحابه کي الله غلبو نصيب فرمايو. 70 ڪافر قتل ٿيا، 70 قيدي بڻيا، روايت ۾ ايندو آهي 11 يا 12 يا 13 صحابه به شهيد ٿيا. جنگ پوري ٿي وئي، سندن صحابه کي گهرايو، پاڻ فرمايو، يارؤ! ڏيو حوالو ته جنگ جا مرحلا ڪيئن گذريا؟ سائين جو هڪڙو صحابي ويجهو آيو، آقا! مان ايڏو غريب هوم، مان وٽ نه تير هو، نه تلوار هئي، سڪل کجي جي ڇڙي منهنجي هٿن ۾ هئي. آقا! مان دشمن کي اولاريان مس پيو، ڪافر اڳي پيو مري، لڳي ائين پيو ته مارڻ واري ڪا ذات ٻي آ. مارڻ واري ڪا ذات ٻي آ. سائين جن جي اکين مان خوشي کان نير وهي آيا. رسول الله صلي الله عليه وسلم فرمايو، هي مان محمد جا غلامو، مان محمد جا صحابو، رات مان محمد اڌ رات جو اٿي خدا جي نماز پڙهي رب کي ٻاڏايو هو، الله مان محمد جا ٿورا ٿي، هوڏو هزار جو لشڪر آ، مان محمد جا هٿن خالي، هوڏو سامان سوڌا، الله جيڪڏهن محمد جا غلام مٽجي آ، تنهنجي نالي وٺڻ وارو ڪوئي تختي تي ڪونه بچندو. الله فرمايو، منهنجا حبيب ڳڻتي نه ڪر، غم نه ڪر، نالو تنهنجي يارن جو ٿيندو، فوج مان خدا جي وڙهندي. ابا الله مدد ڪئي يا نه ڪئي؟ ڏکي گهڙي سائين ڇا پڙهي؟ ڇا پڙهيو؟ نماز. ابراهيم الله جو نبي آ، زال بادشاهه جي قبضي ۾ آ. بادشاهه وڏو ظالم آ، غلط نظر سان پيو نهاري. امان بي بي سارا، ابراهيم نبي سر سجدي ۾ رکيو، الله مان تنهنجو نبي آ، منهنجو ننگ، منهنجي عزت، منهنجي غيرت هن قهاري جي حوالي آ، هن ظالم جي حوالي آ. الله! منهنجي گهر واري منهنجي ننگ جي عزت جي حفاظت فرما. توجه ابا. اما بي بي سارا ٿي فرمائي، بادشاهه مون ڏي پيو تڪي ته انڌو پيو بڻجي وڃي. پرتي پيو تڪي ته نظر پئيس پئي. گهر وڃي اما بي بي هاجره کي وٺي آيو. تفسيرن ۾ هڪڙن عالمن لکيو آ ته بي بي هاجره ان جي ڌيء آ، هڪڙن لکيو آ ته ٻانهي آ. والله اعلم بمراده، ڇا مراد آ الله کي ڄاڻ. آيو. چي اي مائي جيئن تون پاڪ و دامن آ هن هاجره کي به ائين بڻاء. ٻاهر جو امان بي بي سارا نڪري، ابراهيم نبي جو سر سجدي ۾ آ، پٺي تي ٿپڪي هڻي چوندي پئي آ، اي ابراهيم! ڪنڌ مٿي کڻ، الله منهنجي عزت جي حفاظت فرمائي آ. ڏکي گهڙي هئي، ابراهيم نبي ڇا پڙهي ابا؟ نماز. اڄ عهد ڪيو ته انشاء الله نماز جي پابندي ڪنداسين. جنهن ڳوٺ ۾ نمازن سان مسجد آباد آ نه ابا، اهو سڄو ڳوٺ آباد اٿو. مسجد جو سينگارو نماز آ. اڄ عهد ڪيو پاڻ به نماز پڙهنداسي، پنهنجي ٻچن کي به پڙهائينداسي ۽ پاڻ به قرآن پڙهو، پنهنجي ٻچن کي به قرآن پڙهايو. انقلاب قرآن ۾ آ، تبديلي قرآن ۾ آ، عزت قرآن ۾ آ، رحمت قرآن ۾ آ، برڪت قرآن ۾ آ، جنت قرآن ۾ آ. مان ته چوندو آهيان هي قرآن ٻڌي جن سڌري آ پر اسان جنن کان چڙهي آ. روز قرآن ٻڌون ٿا پر اسان ۾ عمل ڪونهي. نماز جو ٽيم ئي مٿو آ، مان گهڻو ٽيم وٺي ويم، جيڪي مان ٽڪڙا ڦوٽا جملا ڳالهايا، الله تبارڪ و تعالي پنهنجي بارگاھ الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. کير خالص نه ملي ته کير جو فائدو ڪهڙو، چڱو هجي ته چڱائي نه ڪري، ان مير جو فائدو ڪهڙو، علم هجي عمل نه هجي، ان پير جو فائدو ڪهڙو، مجازي محبت ۾ پاڻ چيرجي، ان چير جو فائدو ڪهڙو، سراج مڙس هجي ته مٿير هجي، نه ته بي ضمير جو فائدو ڪهڙو، زندگي باقي. ملاقات باقي.